السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، ہک اڄ کل نواں ہک معاملہ چلدا پئے۔ رجب بٹ جیڑھا پہلے ہک باکسر رہ ڳئے، تاں او ہݨ اڄ کل یوٹیوبر ہے، ماشاءاللہ ٻہوں اچھا یوٹیوبر ہے تے اچھا کنٹینٹ ہوندا انہاں دا۔ تے اڄ کل معاملہ اے چلدا پئے انہاں دا کہ انہیں، اے میں پوسٹاں وچوں ݙٹھے تے انہیں آکھیا کہ جیڑھا نا او صحابہ دے بارے گستاخی کیتی سی، مطلب ہے انہیں دے بارے کوئی الفاظ الائن سی۔ خیر، میں او کلپ ݙٹھا کائنی، ٹھیک ہے، میکوں نہیں علم کہ او کیڑھا کلپ ہے، او کیڑھے کلپ دے وچ جیڑھا نا اوں آکھے کہ مطلب کوئی غلط ڳالھ کیتی ہے سی، اونکوں کرنی نہیں چاہیدی ویسے، ٹھیک ہے۔ اے ہک ساݙے صحابہ کرام اور انہیں دی توہین ہے، ٹھیک ہے، اونکوں اے ڳالھ کرنی نہیں چاہیدی۔ اگر او کیتی اس تے او سزا بھگتسی، کیونکہ پہلے وی ہک معاملہ چلیا ہا، او کوئی پرفیوم لانچ کیتا ہا سی، 295 سی تقریباً ایں ٹائپ the ہا۔ تے ول اوندے بعد او سعودی عرب چلیا ڳیا، اتھاں ونڄ تے جیڑھا نا او معافی منگی کہ میرے کولوں انجانے دے وچ غلطی تھی ڳئی ہے۔ خیر، اونکوں معافی مل ڳئی ہے، لیکن ہݨ جیڑھا اڄ کل اے توہین رسالت، مطلب صحابہ کرام دے بارے گستاخی، تے اے اگر کریندا پئے، جینوئن ڳالھ ہے، تاں معافی نہیں ملݨی چاہیدی۔ تے پہلے معاملے دی مطلب تحقیقات تھیوے، اگر ہے تے اونکوں سزا ملے، اگر کائنی تے ایویں ہے کہ یار کہیں کوں پھساوݨ چنڳی ڳالھ کائنی۔ اچھا چلو، ہک انسان کولوں غلطی تھی ویندی ہے، جیڑھے ویلے ہک انسان کولوں غلطی تھی ویندی ہے تے لوکیں کوں، ٻنہیں کوں ہک الاوݨ دا موقع مل ویندے۔ پہلی تے انسان کوشش کرے کہ او غلطی کرے وی نہ، لوکیں کوں الاوݨ دا موقع وی نہ ݙیوے، تاں اوندے وچ مطلب کافی ٻئے ٻئے لوک وچ انوالو تھیوݨ پئے ویندن اور طرح طرح دا دھمکیاں ݙیوݨ پئے ویندن کہ اساں ایں کر ݙیسوں، اساں اوں کر ݙیسوں۔ اور فرخ کھوکھر پہلے معاملے دے وچ او ٹانگ اڑی رہ ڳیا۔ او اڄ کل ہݨ ہک او بھٹی ہے، اچھا، اوندا ناں پتہ نہیں کیا ہے، او ناں ہک سکھا جیہاں۔ اچھا، ہک بھٹی ہے، مطلب او وی فرخ کھوکھر دا دوست ہے۔ تے او اڄ کل مطلب مان ڈوگر جیڑھا ایندے کٹھے، رجب بٹ they کٹھے ودا رہندا ہے، اڄ کل اونکوں دھمکئی پئے بھئی توں ہوندے آکھے تے بھونکدا پئیں تے توں ایں کریندا پئیں۔ او بھٹی ٻیٹھا، شہزاد بھٹی، ہاں، اوندا ناں ہے شہزاد بھٹی، او مچھیاں والا، جیڑھا ٻہہ تے ہر جگہ دے اتے دھمکیاں ݙیندے ٻیٹھا، انڈیا کوں دھمکیاں ݙیندے ٻیٹھا، پاکستان دے وچ اگر کوئی ہے، مطلب کوئی اینی ون بندہ وی ہے، اتھوں ٻہہ تے دھمکیاں ݙیندے ٻیٹھا کہ میں تہاݙے تے اٹیک کروا ݙیساں، میں ایں کر ݙیساں، میں فلان کر ݙیساں۔ ݙیکھو، آکھݨ دا مطلب اے ہے کہ یار اگر غلطی تھئی ہے تے رجب بٹ کولوں تھئی ہے، ہیندے وچ انہیں دا کیا تک بݨدے؟ مطلب ہے، اے ہک قانون ہے، ساݙا لا ہے، ایں چیز کوں خود او نمٹیسی، اے لوکیں دا حق نہیں بݨدا۔ تے اتھوں ٻہہ تے دھمکیاں ݙیوے ٻیٹھا کہ او ہݨ مان ڈوگر جیڑھا رجب بٹ the دوست ہے، او ہوں کوں اڄ کل جیڑھا پوسٹاں لئی پئے تے ہوں دے خلاف ڳالھیں کیتی پئے کہ میں تہاݙے تے اٹیک کروا ݙیساں، میں تہاکوں ایں کروا ݙیساں، فلاں کروا ݙیساں۔ ڳالھ اے بھائی جان، اے ساݙا لا ہے پیا، قانون ہے پیا، ساݙیاں عدالتاں ہن پیاں، او آپ جیڑھا کجھ کرنے انہیں بہتر کرنے۔ کہ دھمکیاں ݙیوݨ نال یا اے غلط الاوݨ نال تہاݙے آکھݨ نال کجھ نہیں بݨدا، ٹھیک ہے۔ باقی اگر اوں غلط الائے، اگر اوں کوئی غلط ڳالھ کیتی، اپݨی سزا چیسی، تہاݙے دھمکیاں ݙیوݨ دی تو کوئی تک نہیں بݨدی نا۔ اگر رجب بٹ نے واقعی اگر اے توہین کیتے صحابہ دی، تاں اونکوں چاہیدا ہے او معافی منگے، ٹھیک ہے، معافی منگے اور توبہ کرے، ٹھیک ہے، اپݨا ہے موقف پیش کرے عدالت دے اندر، اوندے بعد اتھاں معافی منگے، معافی نامہ جمع کرواوے تاں اچھی ڳالھ ہے، ٹھیک ہے۔ انہاں دے خلاف ڳالھ نہیں کرنی چاہیدی۔ انسان کفر دا شکار تھی ویندے، انسان کافریں چ شمار تھی ویندے۔ اے چیز، اے ڳالھ اے نہیں کرنی چاہیدی۔ اگر کیتی اس تے معافی منگے، اوندا ازالہ بھگتے، او جیڑھا لا قانون جیڑھا اونکوں ݙیسی مطلب ہے، اوڑا بھگتیسی۔ باقی لوکیں کوں چاہیدا ہے کہ لوک خاموش رہون، جیڑھا کجھ کریسی ساݙی گورنمنٹ کریسی، ساݙے ادارے کریسن، او بہتر کریسن۔ باقی دھمکیاں ݙیوݨ دی کوئی تک نہیں بݨدی، لہذا خیال کیتا کرو۔